السلام عليكم حبوباتي، السلام الزينات، وش راكم؟ ان شاء الله تكونوا كامل بخير، تكونوا في نعمه وفي صحة جيدة وانتم تشوفوا في هذا الفيديو. مرحبا بكم في قناتكم وعائلتكم دليل احلام للعروس، دائما مع تكمله سلسلة روتينات وجهاز العروسة. قبل ما نبداو ما تنساوش ديروا j'aime واشتراك وفعل زر الجرس ليصلكم كل جديد. على بالي بزاف منكم يحبوا فقره تاع مشترياتي، donc قلت علاه لا ما نديرش vidéo spécial المشترياتي اللي شريتهم ون partager هم معكم، هكا باش تدوا افكار وتشاركوني فرحتي. donc هادو مشتريات منهم للعيد الاضحى، ومنهم عندي عرس ان شاء الله هم ورا العيد الاضحى direct. donc شريت حاجات للعرس. اول حاجة اللي شريتها شغل ما كنتش مخططه نشريها، لقيتها زعما كيما نقولوا في طريقي، تاني les prix بزاف raisonnables. تلاقيت هاد البيجاما 3 pièces تجي بيستي، la couleur هذه ما عنديش كامل في القش، voilà تجيب la dentelle، donc حاجة تاع صيف، حاجة donc بزاف شابه. donc العرايس ماذا بكم لصتو حاجة كيما هكا، الكتان تاعها بزاف شباب و même ال prix تاعها بزاف raisonnable. voilà donc تجيب بيسي بال dentelle و la taille تجي كيما نقولوا standard تلبس كامل، والبونطالو تاعها يجي هكا même جاي الاستيك. شريتها 370 ولا 80. voilà donc كاين اللي تجيهم غالية، mais انا على حسب ما كنت ندور ونشوف prix تاعها هذا اللي لقيتها به بزاف raisonnable، donc قلت علاه ما نغتنمش الفرصة ونشري. le kimono تاعها شوفوا يجيب les dentelles في الكمام، donc نفتحها معكم ونوريكم même جاي وافي درك، donc ça dépend ترقدي بيها كل وحده وكيفاش تبغي تلبسها. voilà شوفوا فيه الحزام جاي شغل كيما نقولوا جاي لاصق فيه، ماشي هذاك تاع لي يتودلك ولا les dentelles même في ال col. donc هذه بزاف شابه surtout العرايس، اذا صبتيها قدامك ولا شريها تحتاجيها من بعد. روحوا الثاني حاجة، انا البدعيات كنت déjà وريتكم باللي عندي بدعيات تاع العيد الاضحى ما نخسرش وكاع، كان خصني وحده ندور بها حاجة تاع خفيفة تاع ménage راكم عارفين. donc شريت هذه، شريتها 90,000 ولا 100,000 مانيش حاسيه exact. مهم هكا الكتان تاعها بزاف شباب، ماشي هذاك الكتان اللي يشرب. كما قلت لكم انا عندي البدعيات، عندي تاع الخروف وكاع تاع العيد، donc ماشي حاجة اللي نسحقها، mais كان خصني بدعية هكا خفيفة تاع ندير بها ال ménage. وثاني marier ت معاهم هذه ولا البدعيات الاخرين، هاد ال claquettes صبتها 70,000. ثاني جاية شوفوا في لبستها تبان ثقيلة، في لبستها بزاف بزاف خفيفة. voilà انا ما نكذبش عليكم مازال عندي كيما نقولوا ال claquettes من جهازي وكاع، mais تبغي تشري حاجة هكا جديدة. ما قلت لكم بدعيات ما بغيتش نضيع، عندي تاوعي جدد مازال ما لبستهمش، كنت قلت نشري واحدة خفيفة ندير بها ال ménage. voilà وكاينه ثاني هاد العصاره كيما نقولوا تاع القبايل، ثاني بزاف شابه كي تكوني ثاني ديري ال ménage ولا تكوني طيبي، تكوني كيما نقولوا باش شعرك ما تخافي شعرك لا يطيح ولا، donc ديري هاد العصاره جاية style وجاي. donc ثاني ننصح العرايس يدوها معاهم في جهازهم. ثاني شريتها 50,000 ولا 45,000، هكا ال prix تاعها ماش غالي بزاف. voilà كيما نقولوا تاع القبايل تجي بزاف شابه، تنجمي ت marier يها مع بدعية تاع القبايل، donc تجي بزاف بزاف شابه. voilà كما قلت لكم انا ما رانيش ما ن supporter ش من هذوك تاع التحضيرات العيد الاضحى وكاع، mais quand même نديرو الفعل. نروحو هذه الحاجة بزاف شابه شغل عندي عرس انا، c'est vrai مازال عندي صوالحي، mais تلاقيت هاد l'occasion بزاف شابه ما بغيتش نراطيها. شوفوا راه تبان كتان تاعها تاع قطيفة، mais هي تلبس في الصيف في الشتاء في الربيع، كتان تاعها بزاف شباب. شوفوا شغل دايرين promotion لصحاب المهيبه، كيما نقولوا لي بغوا يدو مهيبات وكاع عند تاع الجهاز. donc صبته ب500,000. امنوا يا البنات ما تصيبوش هكا بهذا ال prix. قلت علاش لا ما نشريش، وما في نفس الوقت نعرس بيه، عندي عرس وراعيد الكبير ان شاء الله، و même ثاني نسحقه. شوفوا جاي هما تخرجي به لنفاس، تروحي به العرضة، ما جاي ثقيل ما جاي خفيف، même في لبسته جاي بزاف بزاف شباب، وال prix تاعه بزاف raisonnable. قلت لكم ستهم دايرين promotion à chaque باه يدو المهيبه. اللي بغوا يدوا المهبه ولا كاع دايرين لهم كيما نقولوا un bon plan. Voilà، تجي بالحزام تاعها. وثاني كما راكم تشوفوا ما راش حامي بزاف، c'est vrai يبان ماشي حامي، même الكم تاعه ما راه طويل ما راه قصير par rapport le prix تاعه، تقول نشري زوج ولا ثلاثه. Voilà، donc صبت في ال noir وصبت في ال grenat، mais حاجة تاع noir هكا في التصديره ولا حاجة تاع خرجه ولا تهمه ما عنديش. Donc جاي يشوفوا تحفه، même في اللبسه تاعه جاي من serré ومن تحت évasé. Voilà، باركولي في التعليقات. والحزام تاعه شوفوا شوفوا بزاف بزاف شباب، انا عجبني. هكا كي تخرجوا تصوبوا un bon plan، تكونوا رافدين دراهم ولا ما تحتاجوش، donc ماذا بكم تستغلوا الفرصه. Voilà، وثاني ثاني هذا ال broche شريته ثاني يا ربي 20 mille ولا 25 mille. قلت ça dépend، ما نديرش الحزام، نديره مرة ما يجينيش الحزام ولا نبغي نبدل ال look ولا، donc ثاني يجي معاه بزاف شباب. Voilà، ثاني هذا ال broche نستعمله في اي حاجة تكون عندي ثاني بدعية شوية عريضة ما نبغيش نمقص منها، نخاف نزيد ولا، ثاني نجم نديره مرة، donc عندها استعمالات كثيره. وثاني ماريت معاه هذا le parure، شوفوا شغل شريت look كامل مكمل، ماريت معاه هذا le parure بزاف بزاف classe، كما نقول لكم حتى تشوفوا بعينيكم. Voilà، هذه السلسلة شوفوا يلتبس مع les robes de soirée، يلتبس مع les caftans، يلتبس مع البلايز، شوفوا يلتبس مع كلش. شوفوا كيفاش داير style تاعه، جاي classe ما جاي chargé بزاف، même les détails اللي فيه بزاف شابين. Voilà، donc تجي فيه سلسلة هكا باه يبان لكم bien، تجي فيه ال bracelet، شوفوا كيفاش شباب. ثاني تقدي تمقسي منه، même كي شريت من عنده قال لي تقدي تمقسي المقص عنده ولا تمقسي وحده، قال لي تنجمي même في الدار كاش واحد يعرف اذا جاك كبير تنجمي تمقسي عين ولا زوج. Voilà، يجي معاه الخاتم. Voilà، غادي نديرها لكم في بلاصة la bague باه يبان. شوفوا خاتم تاني بزاف classe، نجمي ديريه تخرجي به ولا. ويجي معاه les boucles تاوعه ثاني عجبوني، جايين cute simple، ماشي حاجة chargée بزاف. Voilà، donc خلوا لي رايكم في les commentaires، est-ce que عجبوكم مشترياتي. هذا ال prix تاعه شريته 250. Voilà، ما راش غالي بزاف كيما نقولوا، ما راش رخيص، prix تاعه بزاف raisonnable. ونروحوا للفقرة تاع ال cosmétique. Donc ما شريتش حاجة كبيره، شريت حاجة اللي كانت ناقصتني، les cotons-tiges، نسحقاهم بزاف، نستعملهم كيما في كلش، في الماكياج في كاع. يعني كان خاصني هذاك ال gommage، كنت déjà قلت لكم كمل لي، mais هاد الخطرة جبته في ال goût تاع الانانا. Voilà، بزاف شباب، داير 50,000 ولا 60,000 هكا، مش حاصيه exact. ثاني شريت الغاليه، mais احرزو الغالية راهي تجيب النوامر، هي من بكري زعما تجيب النوامر، mais انا ما كنتش نطرح البال للنوامر. Voilà، كاين نوامر، كاين اللي تجي في اليد وكاين اللي تجي تاع الرجلين حاشاكم. Voilà، كاين شريت ال quatre وال trois. Voilà، شريت هادو لي طابو بيهم ال anti-cernes concealer، كان déjà عندي، شوفوا بالخف نتحلوا لي من الجنب، ما يشدوش كاع، malgré ما نستعملهمش بزاف المكياج، انا نستعمل غير في الخرجات ولا، mais نتحلوا لي. Donc جبت زوج سحقاهم مع اللي راه عندي عرس وراه عندي العيد وكاع، donc نسحق حاجات يكونوا صوالح. ثاني شريت هاد ال chouchou. Voilà، انا malgré نستعمل هذوك الشوشوات صغار، mais حبيته، شريته 5 mille. Voilà، وشريت هادو les faux cils هادو، mais بعد ما شريتهم بانوا لي بزاف بزاف chargés، شغل يبانوا بزاف. Donc راني déjà قلت لبنت خالتي كومونديت عليها صوالح، ما همش عندي هنايا، كيما نقولوا راه ما عندها، mais قلت لها ديري لي فيديو هكا باه شغل ندخلها مع الفيديو تاعي ونوريكم هكا باه تشوفوا كلش على ضربه واحده. Les faux cils شريتهم 25 mille ولا، mais ما عجبونيش بزاف بزاف chargés، نبغي انا حاجة تكون simple. Voilà، واخر حاجة اخرتها مسك، شريت هاد le parfum تاع سيسيلي، la marque espagnole، ريحتها ريحه سكر، ريحه النقاوه، ريحه. كيما نقولوا ريحه الانوثة، بزاف بزاف شابه. كاينه هذه وكاينه في ال noir. Voilà، mais انا عجبتني هذه في ال rose، بزاف بزاف شابه. Voilà، donc انا هادو هما صوالحي. دوك نوريكم المشتريات الاخرين اللي كومونديتهم من عند بنت خالتي من Temu، هكا باه تشوفوا كامل واش شريت. خلوا لي رايكم في التعليقات، واذا وصلتوا حتى لهنا هاد la partie تاع la vidéo، ما تنساوش ديروا لي j'aime وتشتركوا وتخلوا لي تعليق مدعم ومحفز كيما نتوما. Voilà، كيما راكم تشوفوا هادو هما، ان شاء الله يكون الفيديو يبان لكم bien. Donc هادو هما les faux cils اللي كومونديتهم من Temu. شوفوا جابت كيما نقولوا un pack فيها كامل النوامر فيها. شوفوا زعما صوالح Temu، هذه الخطرة الثالثة ولا الرابعة اللي نشري من عندهم، بزاف شابين. Voilà، شوفوا كيفاش رقاد، même فيهم ال pinceau ثاني، ال prix تاعهم بزاف raisonnable. Voilà، الثاني كومونديت اظفار على زوج تاع les styles. كومونديت هادو لي جو هكا un pack، voilà، في هاد la couleur ثاني بزاف شباب. كانت مضاري تجيب منهم، donc تمي شفت ال qualité واكدت. Voilà، ما انا ما نستعملش بزاف les ongles، même les faux cils نستعملهم برك في المناسبات. Voilà، وماذا بك حبيبتي كي يكون عندك العرس ماذا بك تتهلي في روحك. وانا عجبوني بزاف هادو les ongles. شوفوا هنا عندنا، شوفوا ال qualité، même la qualité اللي يصنعوهم هنا عندنا هنايا في البلاد، تصيبيهم ب 100 mille، 120 mille. Normalement كوموندتهم لي ب 40 mille ولا. شوفوا جايين مطبوعين، même هذيك الورده اللي كنتم تشوفوا فيها جاية خارجه. شوفوا style تاعهم بزاف بزاف شباب. 40 mille، فيها les patchs، فيها ال double تاع les patchs كيما راكم تشوفوا، فيها هذاك les lamés، وفيها هذاك اللي يسقم الاظفار. Voilà، تصيبوهم هكا ب 40 mille ما كانش. ثاني كان خصني contour، عندي contour كيما نقولوا بودغ، كان خصني liquide. Voilà، donc قعدت ندور في Temu، بان لي هذا la marque تاعه ماهيش معروفه، انا la première fois نشريه، mais quand même كيما نقولوا quand même قالت لي شباب. Voilà، جاي على شكل stylo. Même تاني les prix تاع الماكياج و les cosmétiques، prix تاعهم بزاف شباب و raisonnable. Voilà، حاجة بزاف شابه. وثاني كومونديت لاختي les trousses هذوك تاع الماكياج، ماهمش تاع ماكياج، حاجة خفيفة تنجمي دير فيها ماكياج ولا cosmétique، حاجة خفيفة تفواياجي ولا. Donc وثاني تخيري الحرف على حسب اسمك. Voilà، donc تبغي تكوموندي يعطوك la trousse خاوية وتكتبي الحرف على حسب اسمك. Donc هي خيرت الحرف على حسب اسمها. شوفوا تجي مطروزه بزاف شابه. Même وقيله هذه بزاف رخيصة، je pense 25 mille ولا 30 mille. ما الداخل ما عندي ما نحكي لكم، دوك من الداخل تشوفوا وحدكم. Voilà، donc ثاني عرفوا على من تشرو، surtout صوالح Temu كاين اللي يزيد ال double. Voilà، donc حرزوا رواحكم. شوفوا من الداخل كيفاش دايرة، بزاف عجبتني. انا بغيت نكوموندي mais قلت عندي واحدة جديدة علاش نضيع. Voilà، فيها وين ديري كيما نقولوا les pinceaux، فيها كلش. Voilà حبوباتي، donc هنا نكون وصلنا لنهاية هذا الفيديو. ان شاء الله يكونوا عجبكم مشترياتي وملابسي. خلوا لي رايكم في les commentaires ونتلاقاو في فيديو جاي ان شاء الله. سلام.